Salut tout le monde. Aujourd'hui, on va expliquer les figures d'analogie ou les figures de rapprochement et du remplacement. زي ما قلنا في الفيديو اللي قبل كده ان دي اول كاتيجوري من الفيجور دي ستيل. يعني ايه انالوجي؟ انالوجي بمعنى تماثل او تجانس. rapprochement بمعنى تقارب، ممكن يكون تقارب في المعنى او تقارب في اي حاجة يعني. replacement يعني تبادل. طيب، كنا قلنا ان احنا عندنا 4 حاجات في اول كاتيجوري دي. عندنا الكومباريزون المقارنة، الميتافور الاستعارة، وفي منها نوع تاني متفرع منها اللي هو ميتافور فيلي الاستعارة اللي هي المطولة، والاليجوري المجاز، والبيرسونيفيكاسيون اللي هو التجسيد. طيب، عندنا اول حاجة الكومباريزون، خلونا نشرحها باستفاضة اكتر. اول حاجة هنشوفها مع بعض الديفينيشن بتاعتها. ايه هي الكومباريزون؟ C'est une figure de style qui permet d'établir un rapport entre deux termes que l'on unit à l'aide d'une bande de liaison. بمعنى ان دي واحدة من الفيجور دي ستيل اللي بتسمح لنا ان احنا نعمل علاقة ما بين دو تيرم عن طريق مودوليزون، كلمة ربط. ايه هي المودوليزون بتاعت الكومباريزون؟ comme, semblable à, pareil à, tel que, paraître, plus, moins, moyen, semble, ressemble à, avoir l'air, faire penser à, on dirait que, de même que, à la façon du, et il y a plusieurs autres mots. طيب، الجملة بتاعتنا بتتكون من 3 حاجات أساسية أو من 3 عناصر أساسية. 3 éléments sont nécessaires dans l'énoncé. le comparé اللي هو المقارن، le style de comparaison يعني أداة المقارنة، et le comparant المقارن به. Cependant, on peut y ajouter le point commun. نقدر بقى هنا نقول على ال point commun اللي ما بينهم. Comparer qui est la réalité. Comparer اللي هو المقارن ده هو الرياليتي اللي في الجملة، الحاجة الواقعية والحقيقية. Le comparant est l'élément qui fait image. الكومباران اللي هو المقارن به ده هو الصورة ليه أو التعبير المجازي أو الخيالي ليه. الأوتيل دو كومباريزون دي ثابتة، هي أداة الربط ما بين الشيء الريال والإيماجينير ده. خلونا بقى ناخد اكزامبل دلوقتي على الكومباريزون عشان نفهمه أكتر سوا. Tu es comme un jour. فين الكومباري؟ tu. طيب، فين الأوتيل دو كومباريزون؟ comme. un jour دي تعتبر ايه؟ الكومبارون. طيب، لازم لما بطلع اي فيجور دي ستيل اقول معناه ايه، او هو لازم اديله يعني اكسبليكاسيون. المقصود من الجملة دي ايه؟ مقصود بيها cela indique que elle est très belle، ده بيبين قد ايه ان هي جميلة. tes yeux sont bleus comme le ciel او comme l'océan، c'est-à-dire que ses yeux sont purs. لما اقول على حد انت عينيك زرقاء عاملة زي السماء او المحيط، ده معناها ان العينيه pure نقية. cet enfant est malin comme le singe، الطفل ده لئيم قوي عامل زي القرد. c'est-à-dire cet enfant est rusé، ده بيعني ان هو شقي جدا. la route se déroule ainsi que un ruban، الطريق بيجري عامل زي الشريط. c'est-à-dire marche très vite، ده معناه ان هو ماشي بسرعة. son comportement est semblable à celui d'un bête، طباعه أو سلوكياته يعني عاملة زي ما يكون حيوان. bête حيوان animal. cela montre que son comportement est cruel et rude، طباعه قاسية وعنيفة. طيب، son sourire est pareil à l'éclat du soleil، ضحكته عاملة زي الضوء الساطع بتاع الشمس. cela indique que elle a une souris charmant et brillant، ضحكتها حلوة جذابة ويعني بتشد اللي قدامها وكده. طيب، تاني حاجة عندنا الميتافور. ايه هي الميتافور دي؟ c'est une figure de style qui est une comparaison abrégée où il y a deux termes dont l'une est réelle et l'autre imaginaire, mais le mot de liaison n'est pas
بمعنى ان دي واحدة برضو من ضمن الفيجور دي ستيل، هي شبه الكومباريزون بس ابريجي مختصرة. بيبقى فيها دو تيرم بيحصل ما بينهم كومباريزون، بيبقى واحد واقعي والتاني خيالي، بس ما فيش الاتيل دو كومباريزون. خلونا نشوف الاكزامبل. اول اكزامبل عندنا tu es un jour، شال كلمة comme اللي هي الاتيل دو كومباريزون شالها، وبتدي نفس المعنى ان هي جميلة. l'espoir fleurissait، الامل مزهر يعني في ازدهار وفي ازدياد. فcela montre que l'espoir augmente. ce courure est une gazelle، اللي بيجري ده عامل زي الغزالة. cela indique que ce courure court très vite، اللي بيجري ده بيجري بسرعة جدا. il pluie des cordes، بتمطر زي الحبال او الاوتار كده، c'est-à-dire il pluie lourdement، بتمطر شديد جدا. طيب دلوقتي هنشوف الميتافور فيلي اللي هو منشق من الميتافور. بيبقى ايه؟ aller une suite de métaphores sur le même thème، هو تكملة للميتافور لنفس الموضوع. c'est une métaphore qui s'étend à plusieurs éléments، يبقى ممتد في كذا عنصر. pour parler de métaphore filée il faut rester dans le même champ lexical، يعني لو هنتكلم على ميتافور فيلي لازم التشبيه يفضل في نفس الحقل اللغوي. خلونا نشوف example. cet homme est un tigre، شبهنا الأم بأن هو تيجر نمر، حيوان مفترس وشرس. ces crocs étaient prêts à se planter partout، ces crocs اللي هو ايه؟ أنيابه، يبقى شبهنا كمان الدم بتاعت الأم دي بأن هي كرو أنياب. ces griffes rognaient les carcasses، طيب شبهنا الإيدين بتاعته الضوافر بأن هي جريف. طيب ده بيبين لنا ايه؟ اولا احنا استخدمنا كده كذا إليمان ماشي ينتموا لنفس الشان لكسيكال. اولا الكرو والجريف بينتموا للتيجر، فده سميناه ميتافور فيلي. وده بقى بيبين لنا ايه؟ عشان لازم اي فيجور دي ستيل بنطلعه لازم نديله اكسبليكاسيون. ده بيبين ان الام ده فيروس شرس او عنيف، يبقى cela indique l'homme féroce. تالت حاجة عندنا الاليغوري. الاليغوري يعني المجاز. il s'agit d'une figure de style qui consiste à représenter de façon imagée en la matérialiser par un élément concret أو une idée abstraite. بمعنى إن هو بيعرض الحاجة بطريقة كأنها صورة imagée مخيلة، صورة كده قدامنا، واحنا بعدين بنحولها لعنصر ملموس او فكرة مجردة. وان في دونك ابل ا دي سيمبل، وده اللي بيخلينا نسميها يعني ان هي عبارة عن رموز. un ensemble des indices permet d'associer l'image à une idée comme la justice, le temps, la mort. بيبقى مجموعة عناصر بتشير لما بنجمعها لصورة ما كده او فكرة ما مجردة، زي العدالة، الوقت، الموت، اياك. طيب exemple. une femme aux yeux bandés tenait une balance. دي مثلا يعني بتبين ايه؟ c'est une allégorie de la justice. la colombe et le rameau d'olive، ده رمز الايه؟ c'est un allégorie de la paix. اخر حاجة عندنا البيرسونيفيكاسيون في الفيجور d'analogie. ايه هي بقى البيرسونيفيكاسيون دي؟ c'est une figure de style dans laquelle on prête tout ce qui appartient à l'humain, gestes, paroles, sentiments et actes, à des êtres animés, à des animaux et à des choses. بمعنى ان احنا بندي كل الصفات اللي تنتمي للإنسان من حركة، كلام، الإحساس لكائنات مش حية، وممكن يكونوا أحيانا حيوانات أو جماد. طيب نشوف الإكزامبل. l'arbre étend ses bras dans la nuit froide، الشجرة بتمد ذراعيها في ليالي البرد. بمعنى ايه؟ il montre l'arbre comme un homme، أولا بين الشجرة دي أساسا ان هي إنسان. qui s'étend ses bras اللي هو إنسان بيفرد ذراعيه. pour réchauffer la nuit froide علشان يدفي ليالي البرد. la sonnerie de collège invitait les enfants à entrer en classe، جرس المدرسة بيدعو الأطفال للدخول في الكلاس. هنا عمل ايه؟ il apparaît la sonnerie de collège comme un homme، عمل ايه؟ بين ان الجرس بتاع المدرسة ده
أكنه إنسان بيعمل إيه، بيدعو الأطفال من بعد الفسحة بتاعتهم الغيكري بتاعتهم إن هم يخشوا الكلاس. آخر إكزامبل عندنا le soleil s'amuse à faire des ombres. الشمس بتلهو وبتعمل أشكال ظل يعني. فإل montre le soleil comme un enfant. بين السولاي دي أكنها طفل qui s'amuse اللي بيمرح وبيهزر وبيمزح. par faire des ombres عن طريق ان هو يعمل الظلال بتاعت الحاجة. بس وأتمنى ان الشرح يكون حلو وعجبكم، وما تنسوش لايك للفيديو وسبسكرايب للشانل.